Салам алейкум, хонандагони азиз. Имрӯз мо ҳамроҳи шумо мавзӯи дарси 13-умро меомӯзем, ки мавзӯи дарси имрӯзии мо бахшида мешавад ба функцияи y баробари косинуси x, хосиятҳо ва графики он. Биёед якчанд хосиятҳо ва назарияи ин мавзӯъро ҳамроҳи шумо дида бароем. Графики функцияи y баробари синуси x-ро дониста, графики функцияи y баробари косинуси x-ро сохтан осон аст. Хусусан жуфт будани функцияи косинус x, яъне косинус x баробар косинус дар дохили қавс минус x, нишон медиҳад, ки графики он нисбат ба тири OY симметрӣ ҷойгир аст. Ин графикро шумо аз слайд мебинед, ки графики синус x ва косинус x читав тағйир ёфта истодааст. Графики функцияи косинус x-ро ба монанди графики y баробари синус x сохтан мумкин аст. Аммо айни ҳол беҳтар аст аз формулаи мувофиқовари косинус x баробари синуси дар дохили қавс x плюс π тақсими 2 истифода барем, зеро графики y баробари синус x ба мо маълум аст. Графики y баробари косинус x графики косинусоида ном дорад, ки ин график нисбат ба тири OY симметрии ҷойгир аст. Хосиятҳои асосии функцияи y баробари косинус x-ро баён мекунем. Якум, соҳаи муайянии функция аз минуси беохир то плюси беохир қиматро қабул мекунад. Соҳаи қиматҳои функция бошад аз минус 1 то 1 тааллуқ дорад. Косинус x баробари 0 аст, агар x баробари π тақсими 2 ҷамъи π k бошад, ки дар ин ҷо k аз z мебошад. Фосилаҳои аломати доимӣ дошта, косинус x калон аз 0 аст, агар минуси π тақсими 2 ҷамъи 2 πn, ки π тақсими 2 ҷамъи π k ро ташкил диҳад. Косинус x хор аз 0 аст, агар π тақсими 2 ҷамъи 2 π k ва 3 π тақсими 2 ҷамъи 2 π k, ки дар ин ҷо k қабул мекунад адади ададҳои бутунро. Ин фосила, фосиларо фосилаи хурд аз 0 меноманд. Нуқтаи экстрему функция бошад, косинус x баробари 1 аст, агар x баробари 2 π k, ки дар ин ҷо k аз z, ва косинус x баробари минус 1 аст, агар x баробари π ҷамъи 2 π k бошад, ки дар ин ҷо 1 қимати калонтарин ва минус 1 қимати хурдтарини функция мебошад. Фосилаҳои монотонӣ. Дар фосилаи минуси π ҷамъи 2 π k, 0 ҷамъи π k, ки дар ин ҷо k аз z аст, ки ба чоряки 3-юм 4-юм рост меояд, функция меафзояд. Дар фосилаи 0 ҷамъи 2 π k, минус π ҷамъи 2 π k, ки ба чоряки 1-юм ва 2-юм мувофиқ аст, функция кам мешавад. Косинуси x баробар аст ба косинуси минуси x, ки ин функцияро функцияи жуфт меноманд. Ва ҳангоми косинуси x ҷамъи π k будан, графики функция ба косинуси x баробар мешавад. Графики функцияро дар поён шумо мебинед, ки график функция аз минуси π то аз минус 1 то 1 сохта шудааст. Биёед ин мавзӯъро ҳамроҳ бо воситаи мисолҳо мустаҳкам кунем. Дар мисоли аввал талаб карда мешавад, ки графики функцияи y баробари 2 косинус x-ро созем. Графики функцияи y баробари косинус x-ро шумо аз слайд аллакай мебинед. Мисоли 1. Графики функции y баробар 2 зарби косинуси x-ро месозем. Барои сохтани графики функция, чӣ хеле ки мо дар мавзӯи гузашта гуфта будем, тири адади ё ки ҳамвори координатиро месозем. Тири OX ин тири қиматҳои радианири кунҷро ташкил медиҳад, y бошад қимати ҳақиқии кунҷро ташкил медиҳад, қиматҳои бутунро ташкил медиҳад. Дар ин ҷо π тақсими 2 π 3 π тақсими 2 ва 2 π қиматҳои манфӣ бошад ба минуси π тақсими 2 баробар минуси π минуси 3 π тақсими 2 ва минуси 2 π 1 ва минуси 1. Графики функцияро ҳамроҳ месозем. Барои сохтани графики косинус мо аллакай аз слайд медонем, ҳангоми x ба 0 баробар будан, y ба 1 баробар аст. Яъне графики функцияи косинус
از مینوس یک تا یک واقع است که اون رو با اشتریخ افاده میکنیم. پس گرافیک فونکسی رو میسازیم. هنگامی x به 0 برابر بودن 0، هنگامی x به مینوس پی تقسیم 2 برابر بودن به 0 برابر است، پی تقسیم 2 اینچونی 0، کوسینوس مینوس پی به مینوس 1 برابر است. پس گرافیک فونکسی کوسینوس این طور میگذارد. این گرافیک کوسینوس x میباشد. انکه خیلی که در اینجا دو ضرب کوسینوس داده شده است، پس همه نقطه ها نسبت به تیر او ایگریک وسیع کرده می شود، یعنی دو مراتبه گرافیک فونکسی که با رنگ سبز کشیدیم دو مراتبه زیاد کرده می شود، یعنی گرافیک از اینجا می گذارد. پس این نقطه ها، نقطه های x در جایش باقی میموند، نقطه های oy دو مراتبه زیاد کرده می شود. نقطه ها را پیوست میکنیم و در نتیجه گرافیک کوسینوسویدی که دو مراتبه زیاد کرده می شود پیدا می شود. این طرز را طرزی تبدیل دهی یا اینکه طرزی دیفارماسی ساختن گرافیک فونکسی ها می نمان. یعنی ما برای اونکه گرافیک دو کوسینوس x رو سازیم باید گرافیک y برابر در اول کوسینوس x رو سازیم، ثانیان از روی این گرافیک y برابر دو ضرب کوسینوس x ساخته می شود که این مثال یکم به حساب می رود. مثال دویم رو دیده می برایم. در شرط مثال دویم توقع کرده می شود که گرافیک فونکسی y برابر کوسینوس x تقسیم 2 ساخته شود. قید میکنیم مثال دویم y برابر کوسینوس x تقسیم 2. برای ساختن گرافیک این فونکسی ما باید همواری کوردیناتی را سازیم و گرافیک را در این همواری کوردیناتی نشان دهیم. x و y خیلی که از این گرافیک معلوم است، برای ساختن گرافیک فونکسی ما باید گرافیک فونکسی y برابر کوسینوس x رو در اول سازیم، ثانیان از روی این گرافیک گرافیک فونکسی y برابر کوسینوس x رو سازیم، یعنی کوسینوس یک تقسیم دو ضرب x رو سازیم. یعنی ما برای ساختن گرافیک فونکسی یک تقسیم دو کوسینوس x، چخیلی که از درسی گذاشته گفته بودیم، هنگامی x به یک تقسیم دو برابر بودن گرافیک نسبت به تیر او x وسیع کرده می شود، یعنی فشرده شوی وسیع می شود. این را با مثال نشان می دیم. در اینجا پی تقسیم دو پی سه پی تقسیم دو و دو پی جایگیر است، پس این طرفش باشد مینوس پی تقسیم دو مینوس پی و مینوس سه پی تقسیم دو، اینچنین مینوس دو پی را نیز در اینجا قید میکنیم. گرافیک فونکسی از یک تا یک اجرا میشود. گرافیک فونکسی کوسینوس همه وقت از مینوس یک تا یک ساخته می شود. بجای قیمت x 0 رو گذاریم یک، مینوس پی تقسیم دو رو گذاریم 0، مینوس پی تقسیم دو رو گذاریم مینوس یک. پس گرافیک فونکسی رو چنین می سازیم که این گرافیک کوسینوسوید نام دارد که در مینوس پی تقسیم دو تا پی تقسیم دو گرافیک فونکسی ساخته می شود. به جای قیمت x قیمت یک تقسیم دو یعنی کوسینوس x از تقسیم دو رو می سازیم. به جای x هنگام 0 گذاشتن قیمت یک رو پیدا می کنیم که این به همه معلوم است.
هنگامی x به عددی پی تقسیم دو برابر بودن ریشه کوادراتی از دو تقسیم دو حاصل می شود تقریبا در اینجا جایگیر است و هنگامی x به عددی پی برابر بودن به 0 برابر می شود و هنگامی x به عددی پی تقسیم 3 برابر بودن به پی تقسیم 6 برابر می شود هنگامی x به پی برابر بودن یعنی کوسینوس پی تقسیم 2 به 0 برابر است پس هنگامی x به جای x 2 پی گذاشتن 2 با 2 اختصار می شود کوسینوس پی به مینوس 1 برابر است که یک دوری پوره را اوکای ما فهمیدیم که از چنین می گذارد یعنی ما می توانیم گرافیک فونکسی را چنین نویسیم و این از یک دوری پوره آن آن نسبت به دیگر تیر سیمیتری است پس هنگامی x به مینوس پی تقسیم 2 برابر بودن قیمت آن به مینوس ریشه از دو تقسیم 2 برابر است موافقم قیمتی آن چنین می شود از نقطه مینوس 1 می گذارد یعنی این طور می شود و مینوس 2 پی بودن گرافیک چنین تاثیر کرده می شود که این گرافیک y برابر یک کوسینوسی یک تقسیم 2 ضرب x می باشد که جواب این مثال به حساب می رود یعنی اون که گرافیک فونکسی کوسینوسی یک تقسیم دو x را سازیم چه خیلی که از این میبینید در یک دور یعنی یک دوری کلون دو دوری خوردی از اون کوسینوس را تشکیل میدهد مثال سه را دیده میبرویم در شرط مثال سیوم طلب کرده میشود که گرافیک فونکسی زیرین ساخته شود مینویسیم مثال سیوم گرافیک فونکسی y برابر مینوس 1 تقسیم 2 ضرب کوسینوس x ساخته شود برای ساختن گرافیک فونکسی ما باید پیش از همه گرافیک فونکسی y برابر کوسینوس x را سازیم چه خیلی که میدانید از مثال های گذشته گرافیک فونکسی کوسینوس نسبت به تیر او y سیمتری جایگیر است یعنی این فونکسی فونکسی تاق را تشکیل میدهد گرافیک فونکسی از مینوس یک تا یک تغییر می‌یابد برای اینکه این فونکسی فونکسی محدود می‌باشد هم از بالا محدود و هم از پایان محدود می‌باشد فاصله افزونشی و کمشی فونکسی را در بالا ذکر کرده بودیم بیایید گرافیک فونکسی مینوس یک تقسیم دو کوسینوس x را سازیم برای ساختن گرافیک فونکسی در اول گرافیک فونکسی y برابر کوسینوس x را می‌سازیم ثانیاً نسبت به تیر او ایگریک این فونکسی را نسبت به تیر او ایگریک و سی میکنیم یعنی فشرده شوی را میاموزیم و سیمتری این گرافیک فونکسی را چپ میکنیم یعنی در یک همواری سی گرافیک را میسازیم کوسینوس x برابر 0 یک میشود در اینجا قیمتهای را میگذاریم پی تقسیم 2 پی سی پی تقسیم 2 و قیمتی 2π این طرف باشد به مینوس π تقسیم 2 برابر مینوس π و مینوس 3π تقسیم 2 اینچنین مینوس 2π کوسینوس 0 به 1 برابر است π تقسیم 2 به 0 برابر است مینوس π تقسیم 2 به 0 مینوس 1 باشد به جای xπ دادن و مینوس 1 برابر می شود گرافیک فونکسی کوسینوس این طور می گذارد این از گرافیک فونکسی کوسینوس 2x در اینجا از روی گرافیک y برابر 1 تقسیم 2 ضرب کوسینوس x رو می سازیم یعنی گرافیک فونکسی هر یکی تیری او y فشرده می شود که در تیری از مینوس یک تا یک گرافیک فونکسی جای دارد از مینوس 0 از 5 تا 0 از 5 جای دارد پس قیمتی x می ایستد و قیمتی y تغییر می یابد یعنی گرافیک نسبت به تیری او y فشرده می شود این را دیده می برایم گرافیک فونکسی این طور
ساخته می شود. این از گرافیک فونکسی ایگریک برابر یک تقسیمی دو کوسینوس ایکس. اناکنون گرافیک فونکسی ایگریک برابر مینوس یک تقسیمی دو ضربی کوسینوس ایکس رو می سازیم که همه نقطه ها نسبت به تری او ایکس نسبت به تری او ایکس سیمتری یعنی چخپر جوگیر می شود. یعنی نقطه ها جای عوض می کنند. گرافیک فونکسی اینطور می شود. همه نقطه ها با قلمی سرخ شما می بینید گرافیک فونکسی ایگریک برابری مینوس یک تقسیم دو کوسینوس ایکس که این گرافیک فونکسی که در مثالی سیوم طلب کرده شده بود نامیده می شود. این است جواب مثالی سیوم. مثالی چهارم را دیده می برایم. در شرط مثال چهارم چی نامده است؟ فاصله افزونشوی و کمشوی فونکسی رو یابید. مثال رو می نویسیم و آن رو شرح می دهیم. مثال چهارم می نویسیم. فاصله افزونشوی و کمشوی فونکسی ایگریک برابر کوسینوسی دو ایکس یافته شود. پیش از اون که برای فاصله افزونشوی و کمشوی فونکسی ایگریک برابری کوسینوسی دو ایکس را یابیم، ما اول مفهوم در کدام فاصله فونکسی می افزاید و در کدام فاصله فونکسی کم می شود دیده برایم. ما در اولی درس گفته بودیم که ایگریک برابری کوسینوس ایکس اگر داده شده باشد، پس ایکس هنگامی قبول کردن از مینوس پی تا جمع دو پی که و هم از نول جمع دو پی که یعنی دو پی که می نویسیم. در این حالت که در اینجا که تعلق دارد به عدد بتون، این فاصله فاصله افزون شونده است. افزون شونده رو اینطور اشاره می کنیم و ایکس تعلق دارد در پرچه از دو پی که سر کرده تا پرچه پی جمع دو پی که این فاصله فاصله کمشوندگی فونکسی را تشکیل می دهد. این را به نظر می گیریم و فاصله افزونشوی و کمشوی فونکسی را دیده می پرویم. یعنی در اینجا به جای x دو x آمده است، پس می نویسیم دو x خورد یا برابر مینوس پی جمع دو پی که و خورد یا برابر دو پی که این فاصله فاصله افزونشوی می باشد. از بس که در اینجا دو اشتراک می کند، هر یکی اعضای نابرابری دو چنده رو به دو تقسیم می کنیم و مینوس پی تقسیم دو جمع دو با دو اختصار می شود پی که خورد یا برابری x خورد یا برابری پی که می باشد. که تعلق دارد به زد، یعنی که تعلق دارد به زد و پرچه از مینوس پی تقسیم دو جمع پی که نقطه ویرگل و پی که این فاصله فاصله افزونشوی برای ایگریک برابری کوسینوسی دو ایکس نامیده می شود. بیاید خوانندگان عزیز اناکنون فاصله کمشوی فونکسی رو نویسیم. فاصله کمشوی فونکسی باشد از روی قانونیتی، یعنی می نویسیم دو ایکس خورد یا برابری دو پی که و اینچنین خورد یا برابری پی جمع دو پی که یافته می شود. از بس که در اینجا که تعلق دارد به زد، از بس که در اینجا دو اشتراک دارد، پس هر یکی اعضای نابرابری دو چنده رو به دو تقسیم کرده حاصل میکنیم پی که خورد یا برابری ایکس خورد یا برابری پی تقسیم دو جمع پی که این فاصله فاصله
آف کام شواندگی فункسه رو دارد یعنی که هنگامی تعلق دارد به عدد Z و اینچنین پرچه PK نقطه ورگل تو P تقسیم دو جمع PK بودن فункسه داروی کمشوی می باشد که این جواب مثال چهارم به حساب می رود. خوانندگان عزیز با همین موضوع امروزی ما به انجام رسید. برای مستحکم کردن موضوع امروزه با شما یکچند مثال و مسئله ها سپارش داده می شود که آنها را باید اجرا کرد. با همین موضوع به آخر رسید. خیر تا درس آینده موفق باشید.